اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی فی سبیل اللہ بحق۔ اللہ عبادت قبول فرما، مومنین دے نیک ارادے پورے فرما، جو مریض ہن شفا عطا فرما، جو قیدی ہن رہائی عطا فرما، 14 دے منݨ والاں دی حفاظت فرما۔ آمین آکھو تاں ݙو چار لفظ دعا دے ٻئے آکھاں چا جی۔ جتنیاں نیک دعاواں مومن گھن کے آئن مالک پوریاں فرما۔ 14 دے منݨ والے کݙہیں وی پریشان نہ ہوون میݙا اللہ۔ کہیں دے پتر بیمار ہن تاں مالک صحت عطا فرما۔ کوئی قیدی ہن تاں مالک رہائی عطا فرما۔ بانی مجلس دا سعی و محنت قبول فرما۔ محسن بھٹی بیمار ہن، مالک صحت کلی عطا فرما۔ عزیز وقار بلوچ بیمار ہن، مالک شفا عطا فرما۔ ٻیا کوئی مومن ݙکھا ہے تاں مالک کرم فرما۔ ہݨ تہاݙے واسطے دعا منگی ہے میں۔ ہݨ سارے مل کے آمین آکھو، بانی مجلس دا خرچ قبول فرما۔ جئیں جئیں مدد کیتی انہاں کوں اجر کثیر عطا فرما۔ انہاں دے مرحومین دے درجات بلند فرما۔ صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ ایں تݙے قیامت تک آباد و شاد فرما۔ لکھاں کروڑاں دی ہکا دعا ہے، ساݙے وارث دا ظہور فرما۔ زیارت دے قابل بݨا، زیارت توں مشرف فرما۔ عبدالرحمن ملعون حرامی نے جیڑھی گستاخی کیتی ہے، مالک اوکوں تباہ و برباد کر۔ ساݙے امام زمانہ دا ودھ پیا دا ظہور فرما، زیارت دے قابل بݨا۔ دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات سارے حضرات۔ توجہ ہے بابا؟ جی بسم اللہ جی، مالک تہاکوں محفوظ رکھے جی۔ سیدہ بی بی تہاݙے تے راضی ہووے جناب۔ حکم تاں ڈھیر سارے تھی ڳئن جی۔ بہرحال میں ݙیہدا پیاں ماحول کوں جناب، اوندے مطابق میں کوشش کراں اپݨی ڈیوٹی کر کے میں ممبر اپݨے بعد پڑھݨ والے جتنے مولا دے مداح ہن، سلسلہ جاری و ساری راہوݨے جناب۔ پہلا جملہ میں جناب دے گوش گزار کرݨا چاہنداں، حاضر بیٹھے ہو تاں بھئی، پسینے نال خون دا مقابلہ نہیں ہوندا۔ بولو، چن توں کوئی نہیں ݙیہدا بیٹھے جی۔ ایں نال والی کوئی اکھ میݙو ݙیکھے۔ توجہ ہے؟ پسینے نال خون دا مقابلہ کوئی نہیں، پسینہ تاں ککھ وی نہیں، خون قیمتی ہے۔ پسینے دی کوئی اوقات نہیں، پسینے دی کوئی حیثیت نہیں۔ پسینہ صرف ایہو کجھ ہے۔ جیڑھے چپ بیٹھے ہو، ایویں غلط ہے تاں ݙساؤ چا۔ ایویں ہے یا نہیں؟ ایہو کجھ حیثیت ہے نا۔ بھئی پسینہ انج سٹ ݙیویندا ہے۔ خون تاں بڑا قیمتی ہے۔ خون کہیں دا ہی وہہ پووے، بندے اتھوں جیب وچ رومال کڈھ کے آہدن، بند کرو جی، خون زیادہ ضائع نہ تھیوے، کیونکہ خون زندگی ہے۔ چلو جیڑھے حاضر بیٹھے ہو جی، بسم اللہ جی، ایویں ہے نا سائیں؟ پسینہ فضول ہے، خون قیمتی ہے، ایویں ہے نا؟ ہݨ جاڳدے بیٹھے ہو تے جملہ گھنو، پسینہ ہر کہیں دا فضول نہیں۔ مہربانی جناب، مہربانی جناب، مہربانی جناب۔ جی بسم اللہ، ہر کہیں دا پسینہ فضول نہیں۔ کجھ ہستیاں ایسی ہن جنہاں دا پسینہ بھی قیمتی۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، اڄاں چپ ہے تے سمجھ نہیں آئی، میں اوں ویڑھے دی ڳل پیا کرینداں جتھاں کلنا محمد۔ اتھاں کلنا علی، کلنا علی بھی ہن۔ سرکار دا فرمان تاں کلنا محمد ہے۔ میں تہاݙے چہرے ݙیہدا کھڑاں۔ حضور کول پچھا ڳیا، مولا، اے ݙسو، کلنا محمد جو آکھا وے تے کلنا علی چا آکھو ہا؟ سائیں فرمائے، اڳے ہک علی تاں نہیں پچدا۔ چلو تساں گرمی دے مطابق نعرہ ٹھیک ہے۔ میں کہیا جیویں گرمی ہے نا، اونویں نعرہ ٹھیک ہے۔ گرمی، ایݙی گرمی چ ایہو کجھ ہو سڳدا ہے۔ تے جیویں ناں سوہݨا ہے، اونویں ٹھیک نہیں۔ مہربانی جناب، مہربانی جناب۔ توجہ ہے؟ حاضر بیٹھے ہو؟ جی، پسینہ ہر کہیں دا فضول۔ صرف ݙیکھݨ آلی، صرف ݙیکھݨ آلی تکلیف کرنی۔ پسینہ ہر کہیں دا فضول نہیں۔ میں کیندے پسینے دی ڳل پیا کرنا؟ رحمت کل حسین دا نانا۔ لیکن اتنی ڳل ذہن اچ رکھیں، اگر حضور دا پچھاواں کوئی نہیں تاں 14 دا کوئی نہیں۔ حضور دا سایہ کوئی نہیں تاں 14 دا کوئی نہیں۔ ٻولو۔ حضور مردہ زندہ کر سڳدن، 14 کر سڳدن؟ ٻولو۔ حضور چن دے ݙو ٹکڑے کر سڳدن تاں 14 چن دے ݙو ٹکڑے کر سڳدن؟ کلنا محمد جو ہن۔ ٻولو۔ ایویں ہے نا سائیں؟ جس بندے دی دید میرے پاسے۔ بھئی، سرکار محمد مصطفیٰ، کائنات دا مالک، جیندی وجہ توں اللہ کائنات بݨائی۔ اے جیڑھی زمین تے ٻیٹھے ہو، حضور دے پیراں دے پسینے چوں اللہ خلق کیتی۔ اے جتھاں زمین تے ٻیٹھے ہو، حضور دا پسینہ ہے۔ جیڑھے نندر ٻیٹھے ہو، تاں ہی پسینہ ہے۔ نہیں، نہیں، اٹھی پین بھئی، جاڳ پین۔ توجہ ہے؟ اے پسینہ ہے۔ اے ایندے چوں گندم کاشت کریندے ہو۔ ایندے وچوں فروٹ پیدا ہوندن، ایندے اتے مکان ہن، ایندے اتے رہائش ہے، ایندے وچوں پاݨی نکلدا ہے۔ پتہ نہیں کتنیاں کتنیاں چیزاں ہن۔ جیڑھے بندے جاڳدے پئے ہو تے میݙی ڳل سݨدے پئے ہو، میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، جیڑھے بندے حاضر ہو تے میݙی ڳل سݨدے پئے ہو، جیڑھا کجھ زمین وچوں پیدا تھیندا ہے، حضور دے پیراں دے پسینے دی کمائی ہے۔ میں آہداں، جیڑھا حضور دے پیراں دے پسینے دی کمائی کھا کے محمد کوں بھونکے، او حلالی نہیں ہوندا۔ مہربانی جناب، مہربانی جناب، توجہ ہے؟ اے حضور دے پیراں دا پسینہ زمین ہے۔ صرف بس زمین بݨی ہے؟ میں مکمل نہیں۔ ہتھاں دے پسینے چوں اللہ فرشتے خلق کیتے۔ اے جتنے فرشتے ہن، مہربانی سائیں، جتنے فرشتے ہن سائیں، اے حضور دے ہتھاں دا پسینہ ہے۔ تساں کوئی نہیں وے ݙیہدے ٻیٹھے۔ اے جیندے ہتھاں دا پسینہ فرشتے ہوون، او تیں وانگوں ہوندے۔ اے میں مذمت دے کلپ ݙیندے پئن، ذاکرین وی، مومنین دا ہی حق بݨدا ہے، مولویاں دا وی حق بݨدا ہے۔ 12ویں امام ہر کہیں دا ہے۔ او عبد الرحمن حرام، میں اونکوں آکھیا عبد الرحمن بن ملجم ہی ہوئی وے۔ اے حرامی ہے۔ توجہ ہے؟ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ جیڑھے بندے جاڳدے پئے ہو، کہیں دے بھونکݨ نال کہیں دی عزت وچ فرق نہیں آندا۔ چپ کر ونڄو تاں بابا مداح حسین شاہ ہک جملہ آہدے رہندے ہن، بھئی، کتا ساری رات چن کوں ݙیکھ کے بھونکے تاں چن دی روشنی چ فرق نہیں آندا۔ ٻولو، ایویں ہوندے؟ میݙے آقا دا فرمان ہے، کہیں دے بھونکݨ نال کہیں دی عزت وچ فرق نہیں آندا۔ او بندے خود برباد تھی ویندن جیڑھے محترم دا احترام نہ کرن۔ میں اس موضوع تے ہک مجلس پڑھدا رہنا، جیڑھا بندہ محترم دا احترام نہ کرے، محترم کوں کجھ نہیں تھیندا، احترام نہ کرݨ آلا لعنتی تھی ویندا ہے۔ میکوں ایویں لڳدا ہے بھئی تساں تھکدے پئے ہو۔ آکھو تاں میں کر چھوڑینداں مضمون۔ جی، جی بسم اللہ جناب، توجہ ہے؟ جی بسم اللہ، ہتھاں دے پسینے چوں۔ جی بابا، فرشتہ۔ اے جتنے ملائک ہن، حضور دے ہتھاں دا پسینہ ہے۔ سرکار دے ہتھاں دے پسینے چوں اللہ فرشتے، جیکوں اڄاں سمجھ نہیں ہے، اے جیڑھا جبرائیل ہے، توجہ، اے جیڑھا جبرائیل، تساں پاݨی پی گھنو، میں جملہ وت آکھساں جی۔ انہاں نہ پی گھنو ساں، توجہ ہے؟ اے ہتھاں دا پسینہ، چن ہتھاں دا پسینہ نہیں، نہیں، ہتھاں دا پسینہ جبرائیل ہے۔ میݙو ݙیکھ تاں میں اڳلا جملہ آکھاں۔ ہتھاں دا پسینہ، نیلے کپڑاں آلا، ہتھاں دا پسینہ، جاڳدا ٻیٹھے تاں میں جملہ پیا آہداں، جیندے ہتھاں دا پسینہ علیہ السلام ہووے، او رضی اللہ ہوندا ہے۔ مہربانی جناب، مہربانی جناب۔ ختم قرآن بھائی۔ جی بسم اللہ جی۔ اے جبرائیل دی طاقت کتنی ہے؟ کہیں کوں نہیں پتا۔ جبرائیل the power کتنی؟ کوئی نہیں ݙسا سڳدا۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، چلو، ایہا ہکا ڳالھ تاں ہر کوئی ڄاݨدا ہے۔ جناب یوسف کوں بھراواں کھوہ اچ سٹا تے اللہ جبرائیل کوں آکھا، بھئی پرواز کر تے جلدی کر، ستویں یا ستارہویں سلھ تک نس ونڄݨ ݙتا۔ ایویں ہے یا نہیں؟ ایویں ہے؟ اے ہے اوندی رفتار جو ستویں ستارہویں اٹ تک نس ونڄݨ ݙتا۔ جاڳدے پئے ہو یا نہیں؟ میکوں مولا دے پاک ممبر دی قسم، میں جملہ پیا آہداں جو وصول کریں تاں تیݙی مرضی، ضائع کریں تاں ارمان ہی لڳسی تے مولا دا مجرم بݨسیں۔ اسے جبرائیل کول پچھا ڳیا، تیݙی اتنی رفتار جو ہے، کتھائیں تھکا ہی ہے؟ جبرائیل آہدا، جتھاں تھکاں او صرف ہکا جاہ ہے جیندا ناں غدیر ہے۔ جبرائیل آہدے، جی۔ جی بسم اللہ، صلوات پڑھو تو جملہ آہدا پیاں۔ اے جبرائیل، راہ ݙیو بھائی، رستہ ݙتا چا کرو ذاکر کوں بابا۔ جبرائیل ہتھاں دا پسینہ، جتنے ملائک ہن ہتھاں دا پسینہ۔ جناب، ہتھاں دا پسینہ۔ جناب جبرائیل، اے جتنے ملائک ہن، اے ہتھاں دا پسینہ۔ ٻولو، آکھاں جملہ؟ تساں جیو، مولا تہاݙی زندگی کرے، ماں پیو کوں نصیب ہووے۔ اے ہتھاں دا پسینہ۔ جناب جبرائیل، توجہ کریسو تاں میں جملہ آکھساں۔ ہتھاں دا پسینہ جناب جبرائیل۔ طاقت کتنی؟ تیݙے ٻچوں کوں پتہ ہے؟ ایندے ہتھاں دا پسینہ کل ملائک۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، اگر جہان تے ساݙی عزت ہے تاں صرف 14 دی وجہ توں۔ ساݙی زندگی چوں اگر، اللہ نہ کرے، اللہ نہ کرے، ساݙی زندگی چوں 14 نکل ونڄن تاں حیثیت ٹکے دی وی نہیں۔ جیڑھے بندے جاڳدے پئے ہو، میں جملہ پیا آہداں، توجہ ہے یا نہیں؟ میکوں مولا دی قسم ہے، صرف حضور دے ہتھاں دے پسینے چوں ملائک نہیں۔ ساہ گھندا پئیں تاں جملہ گھن، اپݨی ہک ہک سطر دا میں ضامن ہاں۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، صرف حضور دے ہتھاں دے پسینے چوں نہیں، جݙاں حسین دا زوار زواری تے ویندا ہے، ایندے پسینے دے قطراں چوں ہی اللہ فرشتے بݨیندا ہے۔ وت او فرشتے ویندے کتھاں ہن؟ فرشتے قبلہ سے، فرشتے ویندے کتھاں ہن؟ جیڑھے زوار دے پسینے چوں بݨدن۔ ہاں، اونویں اگر توں چنڳا ڄاݨیں تے اتھائیں بݨ پوویں نا۔ پتہ نہیں میں کیا آکھیا ہے۔ توں جو وݙا ڄاݨیں تاں ݙیکھ اتھائیں بݨ پوویں نا۔ بݨدے تاں ہن جو شبیر والے پاسے قدم چیندے تاں۔ شبیر دا احسان ہی وی۔ زوار دے پسینے دے قطرے چوں فرشتے بݨدن۔ وت او فرشتے کریندے کیا ہن؟ میکوں مولا دی قسم ہے، او اوں زوار دے نال پوری زندگی ٹردن، اوندی حفاظت کریندن۔ نندر ہے تاں نندر کر، نہیں ٻول سڳدا تاں روڈ تے ونڄ ٻولیں، جو ٻول سڳدیں تاں میں جملہ پیا آہداں۔ جݙاں او مومن عزادار دنیا توں ٹر ویندے، او فرشتے اوندی قبر تے ٻہہ کے اوندی مغفرت دی تسبیح پڑھدن۔ توجہ ہے یا نہیں؟ ہݨ میݙے کول میٹر کونی جو میں ݙساواں، بلکہ میکوں ایں ڳل تے غصہ آندا ہے۔ ایں موضوع تے پوری میں مجلس پڑھدا رہنا۔ ٻولݨا تیݙی مرضی، پڑھݨا میݙی مرضی۔ سئیں مولا دے ذاکر دا بڑا مقام ہے۔ انہاں آکھیا، جیا، جیا۔ وچ کوئی نہ کوئی ٻیٹھا ہوندے۔ اچھا، ذاکر ہووے کیویں؟ اوندے سنگ ہوون۔ ذاکر ایویں ہوندے، ممبر تے اڳ پڑھدا کھڑے، ذاکر ہے۔ عزادار دا بڑا مقام ہے۔ ہاں سئیں، بڑا مقام ہے، پر عزادار ہووے کیویں؟ عزادار ایویں ہوندے، اے ٻیٹھے مجلس سݨدا ٻیٹھے، عزادار ہے۔ اڳلی ڳل کوں نہ توں ڄاݨدے نہ میں ڄاݨدا، صرف 14 ڄاݨدے۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ اے ساݙے وس اچ ہی نہیں سئیں۔ اے ساکوں پتہ، فرامین، میں توں وݙے فرمان کون پڑھدے؟ میں ذاکراں چوں پہلا ذاکر ہاں جیڑھے ایݙے فرمان پڑھدا جو میں جتنے کوئی پڑھدا ہوسی۔ میں اگر ایں پاسے چلا ونڄاں لمبا تھی ویساں۔ کتاب میݙے کول، سطراں میݙے کول، مجرم میں، اگر غلط آکھاں جیڑھا نہ منے توں مرضی کرے۔ ہک زوار نہیں آیا، کرائے تے اٹھ ݙیندے، کرائے تے۔ ہے نصرانی، کرائے تے اٹھ ݙیندے، زوار اوندا اٹھ کرائے تے کر کے آئن، سامان لݙ کے آئن، جݙاں پہنچن کربلا، او آہدے سامان لہا کے، او نصرانی آہدے سامان دی ٹیک لڳ کے تے میں ستا پیاں۔ جیڑھا نصرانی خواب ݙٹھے میں تیکوں ݙسیندا پیاں۔ نصرانی آہدے بین الحرمین اچ تخت لڳا پئے، امام حسین پئے آہدن میݙے زواراں دی فہرست پیش کرو۔ چپ رہ بھئی، چپ رہ، جیڑھے بندے جاڳدے پئے۔ تریجھی دفعہ فہرست آئی ہے تے مولا فرمیندن اڄے نامکمل ہے۔ بندے آکھے سئیں میکوں ݙساؤ تاں سہی، لکھݨ والا آکھا سئیں پتہ تاں لڳے کیڑھا بندہ جیندا ناں اساں بھل ڳئے ہیں۔ مولا حسین پئے فرمیندے نصرانی دا ناں کیوں نہیں وے لکھا؟ نیندر کر، نیندر کر جو نہیں ٻول سڳدا تاں۔ اوئے مولا، او تاں نصرانی ہے۔ مولا فرمائے، ہووے پیا، اکبر دی جاگیر دے اندر جو آ ڳئے۔ کہیں تے غلط گمان نہ کر۔ چلو تساں آکھیا وت میں ٻئے پاسے چھڑدا پیاں۔ علی مولا نمازی دا امام ہے، شرابی دا نہیں۔ اتھاں کیڑھا شرابی آیا ٻیٹھا ہے؟ اے جملہ اتھوں دے ݙا دا ہے۔ میکوں ممبر دی قسم، میکوں علم دی قسم، میکوں نہیں پتہ۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ اے جملہ ہی، علی مولا غیرت مند دا امام ہے، بے غیرت دا نہیں۔ اتھاں کیڑھا بے غیرت؟ مولا دے عزادار آئے ٻیٹھے۔ کوئی جاڳدے پئے ہو یا نیندرو؟ مجلس لائیو چلدی پئی ہوندی ہے، کتنے تک ویندی، کتنے ملکاں چ ویندی۔ اے جملے ممبر دے ݙا دے نہیں۔ ایندا مطلب اے نہیں کہ میں غلطی نہ کریندا، میݙے کول غلطی ہو ویندی ہوسی، تلفظ دی غلطی ساݙے کول ہو ویندی۔ ٻولو۔ چلو تساں سارے آخری بندے تک میکوں ہک ڳل دا جواب ݙیو، بزرگاں سمیت۔ قائم آلا، مموری، چوٹی، کوٹ چھٹہ، ڈیرہ، فاضل پور، جام پور، پنجاب، یکے صوبے، پورا پاکستان۔ میݙے ݙیکھیں چن، اے پورا پاکستان رل ونڄے تے ہک بندے کوں آکھے بھئی اے گندا ہے، اے برا ہے، ایندا جنازہ نہیں تھیندا۔ پاکستان آکھے جنازہ نہیں تھیندا تے حسین دی اماں آکھے میݙا ہے، کے کر سڳدا ہے؟ تے پاور ہے تاں ݙسا میکوں۔ نہیں پتہ سئیں۔ ایں ڳالھ کوں ݙوجھے پاسے نہ گھن ونڄے بھئی نماز نہیں پڑھنی۔ ہاں، اے شارٹ کٹ تساں مار ویندے ہو نا۔ بلکہ میں پاک ممبر دے اتے عرض پیا کریندا سئیں، اے جملہ آکھا ویندے جو ذاکر آہدن نماز نہ پڑھو۔ میں پاک ممبر تے علم تے ہتھ رکھی، رکھی کھڑاں، میݙا توسلی المال ہے نال۔ میکوں توں کتھوں، اتھوں دی مجلس، کچے دی مجلس، انوں بستی کھوسہ توں اڳے میں پہنچ پڑھی ہے، اتھاں کہیں دیہات دی مجلس، کتھائیں کوئی مقامی ذاکر پڑھدا پیا ہووے، میکوں ہک کلپ ݙکھا، کہیں ذاکر آکھا ہووے نماز نہ پڑھو، جیڑھی سزا ݙیسیں میں تیار۔ میکوں ہکو تاں ثبوت تاں ݙیو چا، کوئی بندہ تاں ݙیوے چا۔ کون آہدے نماز نہ؟ 14 کوں ودھاوݨا ہووے تاں لا الہ الا اللہ پڑھوں ہا۔ میں آکھیا سئیں، اساں اگر 14 کوں ودھاؤں ہا یا مولا علی کوں ودھاؤں ہا علیہ السلام کوں، تاں اساں کلمہ ایں پڑھوں ہا، علی ولی اللہ، محمد رسول اللہ، لا الہ الا اللہ۔ جݙاں اساں پڑھدے لا الہ الا اللہ محمد رسول اللہ، علی ولی اللہ پڑھدے ہیں، تاں وت اساں گھٹیندے کیویں ہیں؟ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ بھئی میں کول جھاؤ نہیں، میں ݙوجھے پاسے نہ چلا ونڄاں۔ نہ دیکھ کسی رند کو نفرت کی نگاہ سے، نہ جانے اس کریم کو تو ہے کہ وہ پسند۔ جیڑھے ٻول پئے شعر ٻیا پڑھ چھوڑاں، پڑھاں چن۔ میں اور میرا خدا ہم روز بھول جاتے ہیں۔ اللہ تے بھلݨ فٹ نہیں آندا۔ شاعر تاں شاعر ہوندن، انہاں دی فٹنگ اپݨی ہوندی ہے۔ میں اور میرا خدا ہم روز بھول جاتے ہیں، وت پیا آہداں، میں اور میرا خدا ہم روز بھول جاتے ہیں، میں عطائیں بھول جاتا ہوں، وہ خطائیں بھول جاتا ہے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ میں پچھلے ݙیہاڑاں چ ہک مجلس، ہک موضوع تے پڑھدا ریہاں، میں ہݨ اݙے نہ ویندا، میݙا موضوع ٻیا ہئی۔ الجھایا نہ کرو، موضوع پڑھݨ ݙتا کرو۔ بھئی، صلوات ثواب ہے، نعرہ ثواب ہے، ٻولݨا ثواب ہے، آنسو ثواب ہے۔ اے چار عبادتاں جو ہن تاں بھئی ہکا صلوات آلی گھنو تے نعرے آلی نہ گھنو۔ او صلوات وݙا ثواب ہے سائیں، تے وت نعرہ نہ ہووے۔ نہیں، نعرے دا وکھرا ثواب ہے، ٻولݨ دا وکھرا ثواب ہے۔ آنسو دی او قیمت ہے جو نبی نہیں کر سڳدے۔ ہر عبادت اپݨا معیار ہے۔ ٻولو، سر تاں ہلاؤ۔ اے جیویں صلوات اپݨی جھا تے، میݙے ݙی کھے چاچا سائیں، صلوات اپݨی جھا تے، نعرہ اپݨی جھا تے، ٻولݨ دا ثواب اپݨی جھا تے، آنسو دا ثواب اپݨی جھا تے، ایویں نماز اپݨی جھا تے۔ جیڑھے ناراض تھی ڳئے، او شالا پکے تھی ونڄو لے۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ کوئی نہیں آہدا جو نماز نہ پڑھو، اتنا آہدے جو مجلس افضل ہے۔ میں ذاکر چھوٹا، امیر وݙے۔ آہدے ہو نا وݙے، وݙے چھوٹے تساں آہدے ہو۔ بھئی امیر وݙا ذاکر ہے تے میں، وت جیڑھا چھوٹا ہے او مر ونڄے۔ خدا دے بندے، افضل دا مطلب اے نہیں ہوندے جو مفضول کا ختم تھی ونڄے۔ مجلس جو افضل ہے تاں اوندا مطلب اے نہیں کہ نماز معاف ہے۔ نماز اپݨی جھا تے واجب ہے۔ چلو چپ کر ڳئے ہو تے ایندا میں ترجمہ ݙو لفظاں تے کیتی ہوں۔ مجلس کیا ہے تے نماز کیا ہے؟ سݨدا پئیں تاں میں آہدا پیاں، نماز قرض ہے، مجلس بقا ہے۔ جیڑھا بندہ تیکوں آکھے نماز دا کوئی فائدہ نہیں، مولا فرمائے جیڑھا نماز کوں حقیر آکھے او ساݙا نہیں۔ لیکن میکوں علم دی قسم ہے، کوئی نہیں آہدا۔ ایویں خواہ مخواہ دا ساݙے اتے دوبا تھپی ودن جی، ایویں کوڑ مریندن ساݙے تے۔ اتھے بس چکر میرے کو۔ انتظار مکا ݙیواں۔ حاضر ٻیٹھے ہو؟ جملہ اڳلا آکھاں یا نہیں؟ بھلا ودے کتھاں ہاسے، کوئی یاد ہی وے؟ ہتھاں دا پسینہ فرشتے، ساݙے پسینے چ فرشتے تاں بݨدے ہن جو حسین دا زوار بݨے تاں۔ جاڳدے پئے ہو یا نہیں؟ ایویں ہے؟ اچھا، پیشانی دے پسینے چوں اللہ نبی خلق کیتن۔ تساں تھک ڳئے ہو، میں ہی تھک ڳیا۔ تساں تھکدے ہو، تساں تھک ویندے۔ تساں نیوے تھکدے، اساں نہیں تھکدے۔ جبین دے پسینے چوں اللہ نبی خلق کیتن۔ پیراں دا پسینہ زمین، ہتھاں دا پسینہ ملائک، ٻولو، متھے دا پسینہ کل نبی۔ ایویں جملہ آہدا پیاں، اتھوں رخ بدلینداں، جیڑھے بندے جاڳدے پئے ہو۔ اے جتنے نبی ہن حضور دے ہتھاں دا پیشانی دا پسینہ ہے۔ جملہ آکھاں، جملہ آکھاں، چند میرے ݙیکھیں، جملہ آکھاں، میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، جیندے پسینے دے قطرے دا ناں یوسف ہووے، اوکوں محمد آہدن۔ اے جناب ابراہیم، قرآن اچ جملہ نہ ہووے، میں مجرم۔ جناب ابراہیم علیہ السلام پئے آہدن، اللہ سائیں، اے کیویں تھیسی؟ بندے مر ویسن، ختم تھی ویسن، وت زندہ تھیسن؟ مالک فرمائے، شک پیا کریندیں؟ ٹرانسلیشن ایویں نہ ہووے تاں میں مجرم۔ جناب ابراہیم آہدے نہیں، اطمینان قلب واسطے، دل دی تسلی واسطے۔ مالک فرمایا، دل دی تسلی چاہندے تاں وت تسلی تیݙے ہتھوں نہ کراواں؟ جناب ابراہیم علیہ السلام آہدن، میݙے ہتھوں پریکٹیکل کیویں کراوݨے؟ مالک فرمیندے، پرندے نپ۔ قرآن نہ ہووے میں مجرم۔ پرنداں کوں کوہ، ذبح کر، انہاں دے ٹکڑے کر، انہاں کوں قیمہ کر، انہاں کوں پہاڑاں تے کھنڈا ݙے۔ ٹکڑے ٹکڑے تھی ڳئے، قیمہ تھی کے ٹکڑے کھنڈ ڳئے۔ مالک دی آواز آندی ہے، ݙیکھاں سݙ۔ جیڑھا نہیں ٻول سڳدا، پتہ نہیں آپ آئے یا کوئی ٻلہا ڳیا ہے۔ جئیں بندے دی دید میݙے پاسے، جناب ابراہیم علیہ السلام نے سݙ مارا، جتنے قیمے دے ٹکڑے ہن، پرندے بݨ ڳئے، پرندے بݨ ڳئے، پر لڳ ڳئے، پر لڳ ڳئے تے اݙ کے جناب ابراہیم علیہ السلام دے پیراں چ آئے۔ اتھاں علی وسدے تاں جملہ گھن، نہیں وسدا تاں چپ کر، توں میکوں جواب ݙے، جیڑھا پسینہ ہے، اگر اے قیمے دے پرندے بݨا کے اݙاوے، تکلیف کوئی نہیں وی۔ علی خون ہے، مردہ زندہ کرے، درد کیوں پئے ویندے؟ پکھا یار تھوڑا میرے کو۔ توجہ ہے؟ انتظار مکا ݙینا جناب۔ بابا اڳے ڈھیر فرمائشاں، جیڑھا موضوع میں پڑھدا پیاں، وت حکم ݙیسو میں پڑھساں انشاءاللہ۔ بس میں اپݨے موضوع کوں کنارے لائی کھڑاں جی، ولا میں منڈھوں شروع کرݨا پوسی۔ توجہ ہے؟ مولا دے مداح ڈھیر، میں اپݨے حساب نال مجلس ڈھیر پڑھی کھڑاں۔ ہاں، اگر موضوع تے سدھا چلاں ہا تاں وت میں ہݨ تک ڈھیر سارا مصائب دے قریب آ چکا ہاں۔ قبلہ سئیں، توجہ ہے؟ اے جتنے نبی ہن، ساکوں ایں ڳالھ دا ارمان ہے، چن میݙو ݙیکھیں، میں لڑاں تاں وت ݙیکھسیں۔ ݙیکھ نا بابا، ایویں ݙیکھ نا۔ اتھاں لڑنا مومن نال میں اپݨی توہین سمجھینداں، بلکہ ممبر دی وی توہین سمجھینداں۔ سوہݨا نے اپݨی ڈیوٹی کر، بس اتنی سوہݨی کر جو 14 راضی تھی پوے۔ ایں ڳالھ تے میں کݙاں دلوں خوش کونا ہوندا جیڑھا ذاکر آہدے میں راضی ہاں۔ توں کیا کریسیں راضی تھی کے؟ ذاکر راضی ہووے نہ ہووے، سئیݨ ہووے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ انتظار ختم۔ جاڳدے پئے ہو؟ جی بسم اللہ۔ میں کہ ایں واسطے ساکوں ارمان لڳدے۔ مقابلہ نبیاں نال، علی دا مقابلہ وارے نہیں۔ او پسینے ہن، علی خون ہے۔ انسان بݨ، خون پسینے دا مقابلہ تے نہ کر۔ کتھاں پسینہ، کتھاں خون۔ اتھائیں جیڑھے بندے مولا علی کوں وچوں وچوں، بڑے ڈھیر سارے بندے ایہو جہے ہوندن، اوکوں منافق آہدن۔ اچھا سئیں، ہک چیز قبلہ سئیں میں وݙی ݙٹھی کائنات اچ، ملک اچ ویندے ہیں، پڑھدے ہیں، ہر جاہ تے ہر بندہ ݙسیندا سئیں، میں بریلوی ہاں، میں اہل حدیث ہاں، میں دیوبندی ہاں، ایویں آہدن۔ یا اساں آہدے اساں شیعہ ہیں۔ کوئی آہدے سئیں اساں اللہ کوں نہیں منیندے، اساں مشرک ہیں، اساں کافر ہیں۔ بندے ایویں آہدن۔ میکوں مولا دے پاک علم دی قسم ہے، اڄ ݙینہہ تک میں نہیں سݨا کہیں بندہ آکھو میں منافق ہاں۔ کوئی منافق ایݙی بھیڑی شے ہے نا سئیں، جو منافق ہی نہیں منیندا جو میں منافق ہاں۔ کتھے سݨا ہووے تاں میݙی اصلاح چا کرو۔ جاڳدے پئے ہو یا نہیں؟ جئیں بندے دی دید میݙے پاس حاضر ٻیٹھے ہو، انتظار ختم۔ علی خون ہے، خون قیمتی ہوندا ہے۔ تساں ہݨ میکوں جواب ݙیو، جیندا پسینہ ایݙا قیمتی ہے، اوندا خون کیݙا قیمتی ہوسی؟ چن میݙے نال تعاون کریں تاں میں اڳلا جملہ پڑھاں، میں تیݙے نال چن حاضر ہو یا نہیں؟ جی بسم اللہ۔ مولا علی آکھے، میں محمد دا غلام ہاں۔ آکھے، میݙے مولا علی علیہ السلام نے آکھے نا، میں محمد دا، بندے وݙے خوش تھئے، کھلن۔ انہاں آکھیا، سئیں، او آہدے میں غلام ہاں، ذاکراں دے کم ݙیکھ، علی کوں کتھوں گھن ڳئن۔ اے مریں، علی ایسی ہستی نہیں جیکوں بندے ودھاون۔ جاڳدا ٻیٹھے تاں جملہ گھن۔ علی آکھے، میں غلام ہاں، اتھاں تاں توں خوش تھی ڳئیں جو علی غلام ہے۔ اڳلی ڳل تاں سݨ جیڑھی رحمت کل آکھی ہے۔ علی پیا آہدن میں غلام ہاں، جیڑھا اللہ دے ارادے توں بغیر زبان کوں حرکت نہیں ݙیندا، علی کوں سینے نال لا کے آہدن غلام نہیں، لحمک لحمی، دمک دمی، جسمک جسمی، روحک روحی۔ حاضر ٻیٹھے ہو جی؟ خون نجس ہے۔ خون جی، اے ویناں چلدا پئے، خون نجس۔ کٹ لڳ ونڄے، کپڑے تے لڳ ونڄے، نماز نہیں تھیندی۔ اوندی وی ہک مقدار ہے۔ اے ڳالھیں مولوی ݙسیندن، میں ذاکر ہاں۔ میں ہی ݙسا سڳداں، کوئی لائسنس نہیں بݨاوݨا پوندا۔ تے میں زیادیاں ݙسیندا رہنداں۔ یار کوئی نعرہ ہک ایہو جیہاں لاؤ نا، میکوں پڑھݨ دا ݙا آ ونڄے۔ یا علی، بس مہربانی ہے۔ توجہ ہے؟ خون ہوندا ہے، ڳل مکدی خون تے ہے۔ کوئی بندہ غلطی کرے، آہدن ایندا خون چنڳا نہ ہوسی۔ ٻولو۔ چپ ہے تاں چپ کر، نہیں ٻول سڳدا، کہیں ٻئی جاہ تے ٻولیں یار۔ جو ساہ چلدا پیا ای تاں میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، کائنات اچ وݙا خون چنڳا ای جیڑھا علی کوں منے۔ قیمتی خون۔ دنیا تے چلݨ آلے ݙو قیمتی خون ہیں، ماتم دا خون، شہید دا خون۔ ہݨ نہ ݙیکھسیں آسے پاسے بابا، اے ݙو خون ڈھیر قیمتی ہن۔ خون نجس ہے نا؟ کیوں نجس ہے نا؟ ٻولو یار۔ خون ہݨ رڳاں چلدا پئے، نجس ہے۔ اڳلے موڑ تے میکوں کوئی دشمن اہل بیت قتل کر ݙیوے، میں شہید ہو ونڄاں، ایہو خون پاک ہے۔ جی، کیونکہ ہݨ نسبت حسین علیہ السلام نال۔ جݙاں حسینی تھی ونڄے تاں خون ہی پاک تھی ویندا ہے۔ کوئی سݨدا پئے تاں میں جملہ پڑھدا کھڑا ہاں۔ توجہ ہے؟ مٹی کھاوݨا حرام ہے۔ جیڑھا مٹی کھا کے مٹی دی موت مر ڳئے، اوندا جنازہ کوئی نہیں۔ پچھ گھنیں۔ جیڑھا مٹی کھا کے مٹی دی موت مر ڳئے، اوندا جنازہ نہیں تھیندا۔ تے جیندا خون کربلا دی مٹی چ رلے تے خاک شفا بݨ ونڄے، اوکوں حسین آہدن۔ اگر خون ٹھیک نہیں تے کھاوݨ دا حکم کیوں ہے؟ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ ٻیا ماتمی دا خون۔ بہت کے، تیݙی اپݨی مرضی، میں کوئی مفتی نہ، میں کوئی صاحب فتویٰ نہ جو فتویٰ ݙیواں تیکوں۔ میں مظلوم دا ذاکر ہاں۔ شہید دا خون پاک، ماتمی دا خون پاک۔ کوئی سݨدے پئے ہو؟ ماتمی دا خون شریعت دا مسئلہ ہے۔ اگر کوئی ایہو جیہاں زخم ہے جیندے وچوں خون نہیں رکدا، ریگولر خون وہندا ہے، اوکوں ریگولر سݙیندن۔ پٹی ٻدھی وے اتوں آ ڳئے، ٻئی ٻدھی وے اتوں آ ڳئے، کوشش کیتی وے اتوں آ ڳئے۔ اے خون جتنا لڳ ونڄے، ایندے نال نماز تھیندی ہے، کیونکہ ریگولر خون ہے، تیݙی مجبوری ہے، اے رکدا جو نہیں۔ شریعت آہدی ہے رکدا جو نہیں، مجبوری ہے، ایندے نال تیݙی نماز تھیندی ہے۔ مجبوری آلے خون نال تھیندی ہے، ماتمی آلے خون نال نماز کیوں نہیں تھیندی؟ بس جناب، بس جناب، ختم۔ توجہ ہے؟ خون دا کم ہے چلݨا تے سک ونڄݨا۔ میݙو ݙیکھو تاں میں جملہ آکھاں۔ چار خون ایہو جئے ہن جیڑھے محشر دے ݙینہہ تک تازہ رہسن۔ تیݙے جگر اچوں ہائے نکلی، جیڑھے ساہی کڈھݨ ڳئے اوہی ول ہے۔ جی بسم اللہ، زیادہ تر بندے ایݙی گرمی اچ آندے ہی رووݨ ہن۔ توجہ ہے یا نہیں؟ پہلا خون ݙسیندا پیاں، کتنے خون بابا؟ ہݨ اگر آسے پاسے ݙیکھسیں میݙا ہاں ݙکھسی، جھݨک نہ ݙیساں، لیکن میݙا ہاں ݙکھسی۔ کتنے خون؟ چار۔ پہلا پہلا خون ہے امام حسن دے کفن دا۔ سوہݨی ہائے کیتی ہے۔ کیڑھے ویلے؟ جݙاں امیر دا جنازہ غریب گھن کے ٹرے۔ میں صدقے تھی پواں۔ کیندا جنازہ؟ امیر دا جنازہ غریب گھن کے ٹرے۔ امیر امیر ہوندن۔ میں سید ہتھ ٻدھی کھڑاں، میݙے ہتھ ٻدھݨ توں ݙیکھیں یار، میسج ݙیندا پیاں۔ میں ہتھ ٻدھی کھڑاں۔ سیداں دی عزت کیتی کر، بھاویں غریب ہووے، بھاویں امیر، جھݨک نہ ݙتی کر۔ اگر امیر ہووے تاں امام حسن دے منہ توں عزت کیتی کر، اگر غریب ہووے تاں حسین دے منہ توں عزت کیتی کر، جھݨک نہ ݙتی کر۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، میں تیکوں کتاب اچ ݙکھینداں، اڄ دے سید تے سید زادی کوں مدینے والے اپݨی دھی سمجھیندن۔ کݙاں میکوں حکم چا ݙیویں تے فون چا کریں تے ݙساویں چا بھئی ایں موضوع تے مجلس پڑھݨی۔ میں تیکوں مجلس پڑھ کے ثابت کر کے ݙیساں کہ اڄ دے سید کوں حضور پتر سݙیندے، اڄ دی سید زادی کوں حضور دھی سݙیندے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ایویں جنازہ گھن کے ٹرن، غریب روندا ودے، امیر دا جنازہ ہے۔ ساݙے بھراواں دی زندگی ہووے، جیڑھے بندے روندے پئے ایویں جنازہ آئے، تساں میکوں ہک جنازہ، جیکوں رووݨ نہیں آندا نہ رووے، ہائے چا کرو تاں تاں وی رووݨ ہی شمار تھیندے۔ میکوں ہک جنازہ ݙکھاؤ، حویلی توں جو ٻاہر آندے تاں سارے جنازے پڑھݨ والے ہوندن نا۔ ٻولو، مخلوق دا رش ہوندے نا، جنازے شریک تھیوݨ والے ہوندن۔ میکوں مولا دی قسم ہے، امام حسن دا جنازہ آئے تاں تیر کمان والاں دا رش ہئی۔ سوہݨی ہائے کیتی ہے، سوہݨی ہائے کیتی ہے۔ جی، جی، بسم اللہ، شاباش۔ جی، جی، بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بابا، میں نوکر۔ میرے مولا فرمائے، اے کیہاں رش ہے؟ آہدن اساں دفن نہ تھیوݨ ݙیسوں۔ جݙاں آکھے نا دفن نہ تھیوݨ ݙیسوں، میرا مولا فرمائے، ناں نہیں میݙا، جنازہ ہی میݙے بھرا دا۔ اے آہدن نہیں، اساں دفن نہ تھیوݨ ݙیسوں۔ میرا مولا فرمیندن، حیا کرو۔ اے آہدن نہیں، اساں دفن نہ تھیوݨ ݙیسوں۔ جھولیاں ودھاؤ بھائی، دفن نہ تھیوݨ ݙیسوں۔ جئیں بندے دی دید میݙے پاسے، مظلوم کربلا آکھیا، عباس، ہائے، میݙا ماݨ بھرا، توں جنازہ سنبھال، جنازہ علماں والے سنبھالے۔ کریم کربلا اڳاں ودھن۔ میݙے مولا نے ایویں ݙٹھا ہے۔ میݙا مولا فرمیندے، میݙے بھرا دا جنازہ ہے، میݙے نانے دا روضہ ہے۔ میݙا مولا فرمائے، ݙوہاں دے درمیان کھڑ کے پیا آہداں، میݙے بھرا کوں قبر دی جا ݙیو، میکوں نہ ݙیوائے۔ آواز آندی ہے، میں کربلا دا غریب ہاں، تہاݙا شہر چھوڑ کے ٹر ویساں۔ آواز آندی ہے، نانا ڄاݨے، اوندے امتی ڄاݨے، میں کربلا۔ جی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، ماتمی عزادارو، ہݨ میں دعا پیا کرینداں، شالا کہیں دے ماݨ نہ مکن۔ اگر ماݨ مک ونڄے، پورے دشمن خوش ہوندن جو انہاں دا گھر مک ڳئے۔ سیداں دے ویڑھے دے ماݨ دا ناں ہئی وی عباس۔ علماں والے منظر ݙٹھے، ہکل مار کے آہدے، سجاد جنازہ سنبھالو، میں ہݨے آ وینداں۔ علماں والا جلدی نال ٹرے، سدھا جنت البقیع آ کے بی بی the مزار تے جھݨ پئے۔ ہکل مار کے آہدے، بی بی دعا کیوں منگی ہاوی؟ او میں جیندا ہوواں تے جنازے تے تیر پئے۔ او بی بی ݙیکھ جی۔ نہیں جی، بسم اللہ، میں نوکر، گھٹیج کے روندے ٻیٹھے ہو، کھل کے روو، جیویں میݙے چھیویں آقا دا فرمان ہے، جھولیاں ودھاؤ، میں انتظار مکا ݙیواں۔ علماں والا حسین دی مزار توں اوکھا ٹرے، سدھا گھر دے وچ آئے، اپݨی ماں دے کول چادر گھدی ہے، آہدے، اماں میݙی، عمامے دے نال اپݨا سر کڄ۔ ماں کول چادر گھن کے عالیہ بی بی دے پیراں تے رکھی ہے۔ ہکل مار کے آہدے، میݙی ماں دے برقعے دا واسطہ ای، میکوں تلوار ݙے۔ بی بی آہدی ہے، گھن ونڄ تلوار، جے تک حسین نہ آکھے تلوار نہ چاویں۔ علماں والا حویلی چوں نکلے، آواز آئی ہے، اللہ اکبر۔ عالیہ بی بی آہدی ہے، بھیݨ اپݨا برقع پائی آ، میݙا چائی آ۔ او غازی دا نعرہ ݙسیندے، میں لٹی ڳئی آں۔ او میکوں بھرا دا نعرہ ݙسیندے۔ جی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ، میں نوکر انتظار مکا ݙینداں۔ چار خون پڑھنے ٻئے، بالکل تھوڑے لفظاں وچ پڑھدا پیاں۔ کتنا خون؟ ہک پڑھ چکاں۔ جیڑھے بندے روندے پئے ہو، میکوں ممبر دی قسم ہے، جیڑھا ݙوجھا خون ہے ݙساواں۔ پہلا خون امام حسن دے کفن دا، ݙوجھا خون شبیر دے چولے دا۔ میکوں مولا دی قسم ہے، شبیر دا اے او چولا ہے، قیداں چھٹݨ دے بعد ایں چولے واسطے میری سیݨ شام اچ ترے ݙینہہ ٻیٹھی رہی ہے۔ بی بی آہدی ہے، میکوں بھرا دا چولا نہ ملا، میں وطن کوئی نہ ویساں۔ اوں ظالم کوں آکھ میݙے بھرا دا چولا ولا ݙے۔ تریجھے ݙیہاڑے ظالم آہدے، میکوں نہیں پتہ۔ امام آہدے، تیکوں نہیں پتہ، خالد ابن جویریہ تیݙے سامݨے کرسی تے ٻیٹھے، ایندے کول میݙے تسے بابے دا چولا ہے۔ آہدے، جلدی کر ونڄ حسین دا چولا گھن آ۔ ڳٹھڑی تخت تے رکھی ہے، یزید ڳٹھڑی کھولی ہے، چولے کوں ہک پاسوں ݙٹھے، ول ٻئے پاسوں ݙٹھے۔ ہکل مار کے آہدے، ایہو چولا ہے جیندے واسطے تیݙی ماں ترے ݙیہاڑے ٻیٹھی رہی ہے۔ ایندی کوئی جاہ نہیں جتھاں تیر لڳا ہویا۔ میݙا امام آہدے، قیامت دے ݙینہہ دے گواہ ودی ڳلیندی ہے۔ آکھسی، میݙا اللہ، میݙے بھرا دا چولا ݙے۔ او میݙے بھرا کوں نو اچھا جناب جی، بسم اللہ، میں نوکر، چلو تھکاواں نہیں، انتظار میں مکا ݙیواں۔ کتنے خون؟ ٻولو جی۔ میں اڳے آکھیا تازہ راہسن، ہݨ لفظ بدلیندا پیاں۔ میکوں مولا دی قسم ہے، ݙو خون تازہ راہسن، ݙو محشر دے میدان تک چلدے راہسن۔ گرمی جو ہے، گرمی جو ہے۔ جئیں بندے دی دید میݙے پاسے، میݙے کول پچھو، ݙو کیڑھے خون ہن؟ کوشش کراں، گرمی زیادی ہے۔ قبلہ سئیں دعا کرے، میں کوشش کراں جو میں تیکوں تریجھا خون ݙساواں۔ جیڑھے بندے اڄاں تک نہیں رنے، توں جگر سنبھال، میں تیکوں تریجھا خون ݙساواں۔ جیڑھے بندے ویݨ کر کے روݨ دے عادی ہو، میکوں ممبر دی قسم ہے، جیڑھا تریجھا خون ہے حسین دی دھی دے قلم، جیڑھی آہدی ہے، نہ سڄے سم سڳدی آں، نہ کھٻے سم سڳدی آں۔ بی بی آہدی ہے، میݙے کن ݙکھدے نی، میݙا مظلوم بابا۔ آہدی ہے، جی بسم اللہ نوکر، میں لکھ واری آکھاں، اللہ درجات بلند کرے۔ میݙا بابا صابر حسین شاہ صاحب، او ایویں ویݨ پڑھدے ہوندے ہن۔ اے او بی بی ہے جیڑھے بابے دے بعد پوری زندگی آہدی رہی ہئی، نہ توں لبھدیں، نہ اکبر لبھدے۔ بی بی آہدی ہے، میکوں ݙسیں، یتیم مٹیاں تے کی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، بس ڳل ختم بھائی۔ میں ایں واسطے رک ڳیاں جو آخری خون میں پڑھ گھناں۔ ہݨ جھولیاں ودھاؤ۔ آنسو دا تعلق زور نال نہیں جو میں زور ݙیواں تے توں روویں۔ جھولیاں ودھاؤ تے میں چوتھا خون سݨاواں۔ اللہ گواہ، جیڑھا چوتھا خون ہے، حسین دی اماں دے پاسے دا ہے۔ جیڑھی آہدی ہئی، نہ کوئی میݙی بھیݨ ہے، نہ کوئی میݙا بھرا ہے۔ بی بی آہدی ہے، میݙا بازا زخمی ہے، میݙے پیکے مک ڳئے۔ جی، جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، زیادہ پڑھ ڳیاں بھائی، بس اتھے ہی مکیندا پیاں۔ ہک ڳل دا جواب ݙیو، اوندے بعد میں ہک ویݨ پڑھاں تے انتظار مکا ݙیواں۔ کتنے خون؟ تے تیر، ٻئے دا تیراں تے۔ خالق دی آواز آسی، بتول ٹھیک ہے، توں سچی ہیں، میں اللہ پیا آہداں، لیکن اے جو عدل دا میدان ہے، توں اپݨے گواہ پیش کر۔ مظلوم کربلا آسن، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، مظلوم کربلا آسن۔ خالق دی آواز آسی، حسین۔ آواز آسی، جی میرے مولا۔ آواز آسی، حسین، اپݨی کہاݨی اپݨی زبانی سݨا۔ غیرت آلیو، جݙاں اپݨی کہاݨی اپݨی زبانی دا نام ہے، مظلوم کربلا رو رو کے آہدن، سر رکھیا ہئی تیرے سجدے وچ، نہیں چایا قاتل چیندا رہے، میݙے قتل توں ودھ میݙیاں بھیݨیں کوں کیوں شمر بازار پھر۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے روندے پئے، ترائے مصرعے ہن، ہکو پڑھ کے منبر پیا چھوڑینا۔ آواز آسی، میݙا اللہ، صرف میݙی شہادت تے ڳل مکی تاں کوئی نہیں۔ سر کٹ کے نیزے تے چاڑھیا نے، میݙی بھیݨ دا خیمہ ساڑیا۔ ألا لعنة الله على القوم۔